السلام علیکم گلیں چاروکاں، ما شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ مرچی ٹاپک ایں کہ کمپیوٹر ءِ پروسیسر چی اے؟ تو کمپیوٹر پروسیسر یک سی پی یو، مطلب سینٹرل پروسیسنگ یونٹ، ایشی ءِ توکا استیں اے L you, arithmetic and logic unit, اور سی you, control unit. اور پروسیسر ءِ ما اگر کارا بچاراں، یکی تو انپٹ زوری، دومی پروسیس کنتے اور پدا مارا چون دنتے، آؤٹ پٹ دنتے۔ یک چیزے ما ٹائپ کناں تو پدا روتے کمپیوٹر توکا پروسیس بی، پروسیس کنتے، دومی پدا رندا مارا چون کناں، ظاہر کنتے۔ بلے پروسیس چون ورک کنگا؟ پروسیس ظاہر ہے کہ مدر بورڈ سرا لگتا، تو آئی ءِ یک ساکٹ استیں، ٹھیک ہے، آئی ءِ پاور کنگ ءِ واسطہ ساکٹ استعمال بیتے۔ اور دومی اسپیڈ اگر ما بچاراں کہ بھئی ما چون زاناں کہ بھئی ایشی پروسیسر زیادہ ہیں، تو کور ما استعمال کناں لفظ کور، پرچہ کہ کور آئی آپ شما زانے کہ بھئی کور آئی 3، 5، 7، تو ایشاں چہ ظاہر بوگا کہ ہرچی کور زیادہ بی یک پروسیسے ءِ، تو آئی ءِ چون بیتیں، اسپیڈ یک کار زیادہ بیتیں۔ اور سیمی کلاک ایں، کلاک کہ استیں، آئی ءِ ٹائم ءَ کاؤنٹ کنتے بھئی اے چکا سیکنڈ ءَ چکا کار کنتے۔ اور یک فریکوینسی سمجھو گوشگ بی ایشی ءَ۔ ٹھیک ہے، اے بھی یک ایشی ءِ چیشاں، مطلب، یک ٹائم کنزیوم ءَ زانے بی کہ بھئی اے چکا ٹائم، آئی چکا پروسیس، چکا فریکوینسی مارا چلائینی دنتے۔ اور ایشی ءَ چہ علاوہ کیش بھی سی پی یو ءِ توکا استعمال باں۔ اے یک میموری، مطلب، سی پی یو ءِ یک عارضی طور پر جیسا ریم ءِ ما کمپیوٹر ءِ مثال زرتگ، ریم ءِ توکا، ریم ءِ چی فنکشن ہے؟ تو کیش میموری بھی یک ہمے وڑیں اسٹوریج ءِ واسطہ ٹیمپورری استعمال بی، سی پی یو ءَ را یوز کنتے۔ اگر سی پی یو ءَ را ضرورت بی، سی پی یو ڈائریکٹ آئی، تو کیش میموری ہرچی زیادہ بیتے تو سی پی یو ءِ مطلب پروسیسر ءِ اسپیڈ بھی زیادہ بوت کن کہ آئی توکا گنجائش بی زیادہ اسٹوریج کنگ ءِ ٹیمپورلی، تو پروسیسر ءِ واسطہ ایزی بی کہ آ زیادہ چہ زیادہ پروسیس بکنتے۔ تو مرچی زیادہ ایم اے، انٹل ءِ، موٹورولا، انٹل، یہ زیادہ مشہوریں پروسیسراں استعمال بوگایاں۔ تو ہمے بو مرچی ٹاپک۔ سنگتاں، مارا 1000 پورا کنگی ہیں وتی سبسکرائب، تو مدد بکنے، سپورٹ بکنے۔ Please subscribe if you haven't yet. اللہ حافظ۔